waad dhegaysatay yacni jaranka saa u hadlaya waa ku xigeenkii gaafeedhe waa ninkii gaafeedhe ku xigey waan u soo noqon doonaa hadalkan iyo booliska iyo hanjabaadda ay u direen canfarta iyo guud ahaan itoobiya waxaan u gelayaa gabdhaha shiniile war ciisow ware shiniilow gabadha magaceeda ii soo qora gabadhaasi waa gabadh dhiig leh waa gabadh karti leh alla iyo cizig yacni waxay la hadashay gabdhaha ee soomaaliyeed ee ku nool kow iyo waxa weeye tobanka gobol ee dds uu ka kooban yahay ayay la hadashay waa runteed war ciidanka biyaha lagu dabaqaado oo odkaca lagu dabaqaado oo hala guubaabiyo oo gurbaanka ha lagu dabagaraaco canfartuba sidaasay yeelaysaa waa runtee sida gabadha ay sheegtay gabadhaasi waa gabadh yacni laandheera oo laba xiliyooda oo dhiig la weeye oo dhiig la yacni ciidan naagaha canfartaba waxay tiri ciidankooday daba joogaan oo yacni ay ku daba alalaasayaane annaga maxaa naga duwan sideennaba haddii aanay reediles isqarin iyo isgaabin baa nalays war itoobiya cid isqarinaysa male amxaaro waysa soo bandhigtay rag iyo dumarba oromo iska daa canfar iska daa laakiin annaga maxaa nahay annaga xaggeenna laga haystaa sideennaba waxaan aan xeerinayno maxay tahay maan badheedhno qowmiyadihii kale way badheedheene maxaa na haysta gabadhaa horta hadalkeeda halkaasaan uga baxayaa oo muxuu ahaaye boqolka degmeed idays uu ka kooban yahay iyo kow iyo tobanka gobole uu ka kooban yahayba waxaa looga baahan yahay gurmadkii lagu yaqaanay in ay yacni ciidamo la daba istaagaan oo gabdhaha buskudka ay soo duwaan oo cabitaanka lagu daba qaado oo lagu daydo gabdhaha isxilqaamay ee ka soo baxay magaalada shiniile salaanta iyo gasiinkaba soo gaadhsiiyey geesiyada iyo booliska ee xuduudaha ka dagaalamay gabadhaasaan intaan kaga tegayaa yacni nin askartu way hajabtay waad maqlaysid wuxuu yidhi naftanadaan u huraynaa u yidhi naftanada ayaan u huraynaa in yacni galbeedka city gacanta soomaaliyeed ay kusoo noqoto alla iyo cizig halkeedii buu dhigay ninkaasi waa ninkii ayaan hore aan idiinsoo daayey ee buulcowska garbaciisa uga dalislaa weye ninkaa saddex digle ninkii saddex diglaha aan idiinsoo daayey weeye waana ku-xigeenkii gaafeedhe alla iyo cizig yacni wacad waxay ku mareen in ay galbeedka city gacanta ku dhigayaan cid allaale oo ka hor timaadana cagta la marinayo ama makala kanyaadhe ama canfardhe ama argixisada oo ugumaadhe waxay tahayba in la israacinayo waayo maanta wax laga fiirsada male abiy axmedka sii dhacaya waxa weeye daraad afgembiga ka badbaaday miyaa laga baqayaa abiy axmed oo ogtin afgembi uu daraad ka badbaaday waa tan uu u cararay suudaan uu la kulmay ninkii suudaan haystay ee uu ku yidhi niyahow faanadan aad igu soo hubaynayso halis baa ku jiraa iga daa anna yacni hagardaamadan kaa dayn adna hagardaamadaada iga dayso hagardaamadaada iga dayso waa tii uu yacni uu ku calacalay marka ninka noocaasa qodotada uu dureeska usoo xidhay ee oromada ah miyaa laga baqayaa war cagta wada mariya cagta wada mariya sidoo kale maanta waxaa hadlay waxgaradkii iyo dhaqankii ree garba ciisaa wada hadlay yacni waxaan u wadaa waxgaradkii galbeedka city ayaa hadlay garba ciise ayayna booqdeen iyagoo ku dhaatay canfarta sidoo kalena ka sheekeeyey xasuuqii shacabka waxmagaratada ah ee makasta canfartu ay degmada garba ciise ugu geysan hal maalin bay gowracday 500 oo ruux oo haween iyo caruur iyo ragba leh ayay birta yacni birta ka asishay canfarta nimanka waxaa sameeyey marka miyaa la dayn karaa ayuu dhaqanku ka sheekeeyey sidoo kale dhaqanka waxay u mahadnaqeen soomaalida walaalahooday usoo gurmatay hadda wixii ku horreeyay waxaan ognahay canfartu yacni sababta ay uga adkaatay dadka ku dhaqan galbeedka city hubbay haysatay sidoo kale waxa iyagana hubmayna haysanin soomaalina uma soo gurmanayn hadday dowlad tahay iyo hadday shacab tahay cid u gurmanaysa male xataa ciisaha laftooda beesha ciise ayaa isku fiirsanaya
أو يعني وحلقو دوري هير كاسد إحنا دك مدق إيه إن جيسك أجرة أي عيسى إنت هذا كله ستي تلا يكفر سلية مركز تاسع أسرة جريسة عن فر إن عيسى إحنا دك ما قعدته ما قنا شها ولا لها الصومالية وهيل ولا له إيه كم ما قنا أي أسرة جريعة عديتوا عنده فجر بعيسى إن قعدته أي أسرة جري سيدوا كله هبنا ويهلا مركز رقنكا يعني سفي عن أي أقوم هذا قيد محوها الدجاج هو جامين تمان الدجاج كنا وحكجو عن إن قلبيت خسيت جعت ومضى صومالي لوكس حليم أي حكجو عن هو ذلك يسين يعني إلا كنتم كن أولي بوليسي ملشيات كدجاج إن لو دابولي فريما هوري الدجال فريما هوري الدجال إن لو دابولي وذلك يسين يعني ما حد يرى إلهي بأسكاله إلهي كسكون وحيسكاله هو جان كمان تا إن محوها مدحون مصطفى أي إسكاله يا كابينت كيسة أي إسكال أو يعني ما أنت جو أنصري إن دول كاسو ماليات للسوق اليوم ده كان على قد دول قاعدة عن فرط إيدنا كريدة حسوا قيس الله يعز وحلو بهنية ركبة وحي أمانة أوراجدي هراء عبد إلي ركبة أمانة آدم فارحيو أحمد أرمي أحمد شدة ركبة أمانة ركبة أرمي هاي أرمو هذا أنا أدي سوى وحي أجوجان إن قلبيت كسيتي عن فرط قلبيت إسكت داي إن الشني لو كدران بيروان هو عن فرق جيجنا جي وحيره وانا كدران أرمي يدوريا مفهوم إن مو يالنا وحيره وانا كل أرتي أرمي كدران بيدوريا يعني أبي أحمد بيه حفيز كسلت تاجين أنا قاعد ديجان كتن أرمي عن فرق كلا دراينه حيل كمان لون ديت مستفق يعني ما نجوب بدش أيه كو يعني كو كان بيجرينه يعني نقول كلام وقعتين بق هضيسن هجامين تديجان ك أين الصومر لهين صدح ذا يعني أوراد هذا الصومر لهين ما أنت قلبيت كسيتي لول صوماليات بيهان لهين يعني خسارها فراها بدن يضطك عندما علينا مدينتين إن شاء الله يطلع لجوجو إن كدرتانك عفر لقدرينا ما أنت ما يدعي لهين لكن وقدر إلهي قدر إلهي يعني إن محوه عيلة متكسر واحد تجي تكسبات مره يعني وقدر إلهي بيكون علي يعني ما كأوراد إيه بحيي يعني عفر وحي شرع جبكي قالي در هذا تيكو الرئيسي جبكي قالي ونركيسي نفسي هذا مرك الله قد دعتي رك يعني سير روك قد دعتين هل مري جانت ولا ورين فجح مرك سلوقة الله لا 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 يعني لو المعان بلا ده وص ووصل الحين بقى هل مرة لا لا ولا دعي هل مرة أيها لا لا ولا دعي أنا أصلاً نقد اليوبوليس كأنت على إيجسية ده يعني أن حتى سوى حسوق يان الأوغان كريم يوم ملشيات كان أركتين درهات سوق الجبي رقبة شو جي اليوبوليس كشعب على قال جي ولا كلا دري ولا كلا عجاجي حق أسي أدين كسماي وعرين تيم كاسي وتيم ير وحافظني ما هيسوي عقدت حافظني ما هيسا وتيم كتيب لف وتيم كي يعني كنا ولا ترفضة هم بدأ يعني عن جارة دافيد تيبا يفتيم كي كنا راوي وحاكم دا هراغو دي وحاكم دا عنو حرو معرك تاي درقي ايناي دالين بانو بلاينا يا انو قرع يا هاي انو سوماري مكالا قرانا يا امين قاموس بالا دها موقال قا سوجر هدا تاي فرسما يقان امين قاموس نعودر امين قاموس وحان اميسان هاي وانينكا هل محبوس اما دادكي بادلر هادين اي اما دادكي ادي سبا اسعودي يا عفرت باورته يكلا دكتي أيو صار دقيا مركز سوري ويلاش أوجادين قلبيات خسيت كم يكون دمان ويلاش أوجادين أوجادين ما بيحي قلبيات خسيت هذا يكون هذا يجا بيحي يجا السوق عليني أنا جا بيحني وأنا هنا السوق عليني أكون دمان هذا أنا قلبيات خسيت وده قال ما ينين هذي أنا هاي أوجادين وأنا نودي ما ينين ما حد مركز كله كم الحين وقنا عرو جاسي وحاط شيء يعني برجال كي قبل دهر كويا لي نمان كي نحوا يهديك تاها قبلها وقادين كفسنا يي ده دي للراعي يوي صومالي ما صومالي ما حقيق وراق ويا ترفض أحمر أحمر هذا قصة كوري نطلع نوح وجوه ريسي نرش تكريج وجوه ريس واي مركب بيج كي سفير ريسو وادي عويسا كوي مركب عبد إيري عبد وراقي يعني وريها كده جاي تولد قصة قاري أفكي سوكو الله إلا النساء اسمه موجك رموت إزقابس بكوجرا هاتوا حبس كسر بحي إنه نجور جويو ربع ضد كلامه كوجرا أنا جاب جيجو أرام يا كود رايع ست وقت كهلا يساي مدحوينا إجدك أبي أحمد نوا كود علاج هيدي
أبي ما أنت هديسن حبض دفانة كسرني إيه قرر وريا حبض دفانة أم حارض هديسن كسرني إيه تن أورا إيسن كسرني إيه تكره إن جوري ده وجوانة دولة دجار كأد مود وسكب قينين حقيقة إن عبد إله ومدحونك رجلا وحوجي هذي عبد إلي إنه لو يعد يسيرة إنه قبنا يو ربيتان كتب كشقين يوجي لكن ما أنت يعني مشغول يعني لاق بقى إلهي حق له وقري يا أبي أحمد أو يسقي بقى همين كست يعني همين بوا حوي حافظ كم إذا أدي سبكوا ريال مانع يوم دحتوي يسكو أمين له مارك ساس وبريري لا يهاي يعني أن أمين قاموس كان نينك وفكر كيسي مبدي يسكوها الله يو وعبد أوراقي يعني نينك كري أن حريص لهين إيه سومالي نمضو كدي ما طي إيه ليوبوليس حتى أقدر لها ممكن أقول الاستاذ يتوب إيه ربطين إيه قاضت إنو يسقي هابي واقيا ونحن أسود داينا وأساس ونحن أسود داين وباكين بو وجرا واسبير بادي إنو يعني مركا يتوب بيان أن قدها حبطة كسعط أي كلا دكتو أما أو كلا قنعيو أيو دونا يا إني يعني رميتان كيسا قرر عني أي أبدا صومالي أبي إنو قاطو إنو فريو دونا يا واداك واستعمالي لها هذا نو الحوري سين ناحو لبعطلي حبسي قالدكي ويحي كما يرو مركا دور قويس مركا عرو قاس أفر إلا باطن ساع داد آن ليو بوليس أهين أسكر أهين داد شعبو يعني بادي دونها dad socota ahaayo basaski adisay oo la socday ay afartu kala dagtay mu soo dhiga isagoo isle yaani in sumcada mustafa aljar ku dhaawa sumcada mustafa aljar ku dhaawa wax kale haya mar qabyaalad baahis meesha uu joogo fiin yaani nin qabi dahar mu madaxweyne deegaanka ka noqdo xaafadayda ma aha mustafa aljar war soomaalida kililka neela degan ila mooyaal ila city degan qabi dahar iyo qayaga kale yaqaan ma dhayaxbu أني أبى أكله قولنا هل رأي هو هيسة مستفيء عبد إلي وادمري اللي يسير قول والله بني نو ولا لا مركا سوريا حافظ ده إذا مفروض جيدي واي أنت قريب كل ليلة يا وحق والله أنا ما هيو مركا تيم كاس يعني وا تيم كفافي ليو بوليس كإلا كلا ليو بوليس هدي إلا كلا ديري من ناجي هنا وحق البيت ست كده قلما يا عبد ورجو من ناجي هذا أحمد أرمو وأحمد شيلو من ناجها جا واحد البيت كسيت كده يا لمي يقول صدو عجر بابي آدم فارح وآدم أوراجو من ناك تلا واحد البيت كسيت كده يا لمي هدو يا البيت كسيت ولا جاس ودورته حلوان كده جمال كده وعنف عنف هو مجاله عيسى مجاله وقاعدين ما عجر ما أود يا لمي من ناك تلا ما كقوة أود يا لمي آدم أوراجو وعديك قوة هي إن عبد إمحوها مصطفى عجب سومالي وين بقى المسيح يقول بدل لا ميجا يجيت كاتريك وهاين وسومالي كبير أو سعري أديك أبي أحمد لا تاجني يعني ما حاطها برون نوم باتها ورا عيسو ويجا جارسية برون نوم باتها ومجا ويا الوهي أوكر قف كمركو مغاية قالوا ذي هي باستعمالا أما ناقتو مركا مغاتي شي مركا ومجا وبرون نوم سومالي ويا لينك سومالي ما مر ورا رجع كشي كي رجع يعني سوفت وير كوجرا وأوراجو أورك أوراجي كيين أوجدنا الصومالي ويجيين مركا وهرجب يعني بروبوغاندا دافع فيه مركا ما قبله لا ده شيء بقى كمان نانك كوسي سعودي رو ترى كرالي سي سارن لغوسي جورا يبابورتا شلا يدر هاد قرين جبيين ما قبله هذي بقى مسوال ليوبوليس هرت هل كان أوجد ليوبوليس ماليشيا واحد ماشي المجرى نكو مربع طوابر قالوا الصومالي اللي يقولون هو قاطو يعني هاي جلس كمريكا كله ده قال بكرة واحد كلا درجة الرئي مرها يعني ماشي اليوبوليس كمليشيات يونيفورم كلو كلا بدلي ومسكح عجر وعياري ويسكود اليوبوليس و وقيل جري الصوماليين اما نحياش اها ايه انقوابين جرين طوابر لسيي اليوبوليس كوضلي وقود اليوبوليس واحد مليشيات ده مجرى اليوبوليس كلفتض ومليشيات وايو إنا تقانا ورما اليوبوليس كوحالا دها إثيوبيان بارا ميليتري ميليشياس بالله إنجريس كانا فانكو ذا بيحجر بارا ميليتري وحالا دها يعني واحا عن سيدي ميليتري كتابركو داني لقارسينين قلب أهانا عيدا كحيو قدالك يودن كاكالي سنين لقارسينين لارهو إن ميلا وفورو أما الجبهة لقو بالله دها كاكعينا يلادا قالمان أيا بارا ميليتري لدها مركا حير كعيدا مدا يي ميليتري أدونك وحالا دهو مجران بارا ميليتري وحكو سي مجران ملاشيات كي ريوبوليسكا نيوان كان ان فدرالكا يا دولة انجريسكا مشاركو دا بحليس بارا ميليتري بيو يقانا وهو دا ليوبوليس
مركز الصومالي ده مقعيا كله بس تبويان وهو ده برا ميليتن واليوبولس كده قد مركز هجاسي عن جربات هو براي كوي هري عاد كتر كير يعني أمضى الصوماليات يعني ود يورامها كوها أمريكا لعك لجني حجرينا رك الصوماليات أضل كذي ضد كذا جعل بوكده سلادة تكنية نعلت دي بوك جوجي قات كي بوك جوجي رك إخياري ولا النقدة رك إخيارة أيه والله نبغي أنت عبد أوراق وكتري يا مركي لارك اللي جاء عودي بلاي سنجر حق الصوماليات بين غدر أو ما أنت فرت وذا قنيسني هنا وحليين جسيد أول ألف ما حد الله يسين ما أنت يعني أن أرمان البلار سيجر هبطة أيه إذا كتب الله عين ما أنت عن فرت أنا يجي يوم عارك وذا يتوب يا لد قلمي وحكومة الصورة عي أيه لد قلمي لهين أيه سراكيش اليوبولسك يا عبد أوراق وكتري ليش اللي تسنجه يعني يعني يمكن يكون هين حتى استعمالك أري أوبا يكشل التسين حقيقة أري أوبا أوب هي العديلي أي كشل التسين يعني كوي محوا حل جتيب لف يبولس كهذا كجودة قارب ضم وين دمارين قارب وين دوا عمان أنت عدي أنت تري لقري أي كذا يبولس كور ماركا يعني أيضا كاسي وأيضا صومالية ما أنت وي أقدر إني يعني صومالي نحذية عدو يسلس كواهن وكوا قلبيات كسيت قد جالمي وكوا إني نقول كاس صومالي ربعين يسوي عريان صومالي عدو وين كلا برت حقيقة صدق هذا مني عايش شيء وراجعه صومالي معه يا أنت الله متك يعني وش قيسة أمين قاموس وكمدي يا كوا وزير سكو شيء هارون باكمدة عبد هورا كمدة جدوا وأرمو جدوا وتيبلة ماشى سيتوين ده تماما وحقوه رسيتي بل في دولة نيمو ما فهمتين ماركا تيم كا قبيل كستيريين تيم كاسي قبيل كستيريين رقاسي هل هو قادة صومالي معها رقاسي صومالي معها جاجوس بيدي سبقو فرديان ماركا قلبيت كسيتي وحروبية قعانت الصوماليات بكسو نقونايا عاوة ماشي ان دول جوغنو عيدما دليو بوليسكي قبلها الصوماليات السحايدة اوكياني كي يمشين إلى أي دول تبين وقرب عيسى قرب عيسى وي بري هدول يعني إيه بما يدين أما بري دم بي وأكو دردارين هدول الله يدمو وأكو دردارين هدول الله يدمو قناة كسبسكرايب صار مقال كشير كره وكابتن سيريوس أودي اسمه دافنو والسلام عليكم.